السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام 9 تک۔ اڄ جیڑھی ویڈیو میں اپلوڈ کرݨ لڳا او اے ہے کہ تھوڑی جتنی تہاکوں میں یعنی کہ اپݨے اس ویڈیو دے بارے میں تہاکوں ݙساواں چا تاکہ پتہ لڳ ونڄے بھئی اڄ ویڈیو جیڑھی ممتاز شام اپلوڈ کریندا پئے او اس قسم دی ہے۔ جیڑھی وی ویڈیو میں اپلوڈ کریساں تہاکوں پہلے اس ویڈیو دے تھوڑے جیہے میں ہیڈ لائن ݙسیساں، ٹھیک ہے، تے اس توں بعد میں ویڈیو اپلوڈ کریساں۔ اڄ دی جیڑھی ویڈیو ہے او اے ہے کہ میں راتی ڳیا ہمی جان خان تے چوزے چاوݨ۔ میں اتھوں میکوں دیر تھی ڳئی ہے، میں اتھوں لیٹ آیا تے میں تقریباً 7 وڄے اتھاں میں نوتک آوݨا ہئی تے میں آیا 11 وڄے۔ ٹھیک ہو ڳیا۔ تے رکشہ میرا کافی خراب ہو چکا ہے، سارا دھوڑ مٹی ٹائر سارا، میری اپݨی ݙیٹھی حالت بالکل نقارہ ہو چکی ہے۔ ٹھیک ہے، تاں کریندے ہیں رکشے کوں سروس، تھوڑا جتنا میرے رکشے دا مسئلہ ہے۔ تے ݙیکھو میں تہاکوں پہلے رکشہ ݙکھاواں چا کہ اے میرا یعنی کہ رکشہ سارا دھوڑ مٹی، ٹھیک ہے، اتھوں تھوڑا جیہا یعنی کہ نا لیکنگ کیتی کھڑوتے۔ باقی ݙیکھو ٹائراں دی حالت ݙیکھو، بالکل یعنی کہ نا ہک ہݨ میں دھوساں فریش کریساں، ویڈیو دے نال نال راہوݨا ہے۔ جیڑھے نیو سبسکرائبر ہن، نیو ویڈیو میرے ݙیہدے پئن، نویں جیڑھے ہن، میں انہاں کوں ممتاز شام ویلکم کرینا۔ اور تساں میری اگر ویڈیو ݙیہدے پئے وے تاں میرا چینل ممتاز شام کوں لازمی سبسکرائب کریسو تاکہ ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچے، اور نال اے بٹن آئیکن اوکوں دبیسو تاکہ ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک بر وقت پہنچے۔ ٹھیک ہے، تاں ساݙے گھر اے امرود دا ٻوٹا ہے، اے بڑے سوہݨے سوہݨے امرود چائے ہوئن۔ تے تہاکوں ݙکھیندے ہیں امرود، بھئی جیڑھے جیڑھے امرود اتھاں لڳے ہوئے ہن۔ تاں اے ݙیکھو، ساݙے گھر بہت ہی زبردست امرود دا ٻوٹا۔ اگر کہیں امرود کھاوݨے ہوون تاں ممتاز شام نال رابطہ کرے، تاں میں تہاکوں امرود ایندے کھوا کے ݙے سڳدا، کوئی ٹینشن کونی۔ ایز اے مہمان، اے امرود بڑے زبردست امرود، ٹھیک ہے۔ تاں آندے ہیں ویڈیو والے پاسے۔ تاں سب توں پہلے اساں گھنسوں ہک کپڑا، یعنی کہ رکشہ ہݨ سروس تھیندا پیا نا۔ سب توں پہلے ہک کپڑا گھنسوں، کپڑا آ ڳیا رکشے دے اتے۔ اس توں بعد اساں گھنسوں ہک اٹ، اٹ رکھیسوں اس دے تلے۔ اٹ آ ویسی اتھاں۔ ٹھیک ہے، اے میں رکشہ اتاں چا کے تاں اٹ یعنی کہ نا اٹ اس دے سٹینڈ دے تلے لیساں۔ ٹھیک ہو ڳیا۔ تاں اس توں بعد اساں گھندے پئے ہیں پیپ۔ اس توں بعد اساں لیندے پئے ہیں پیپ۔ تاں اے لڳ ڳیا اتھاں ٹوٹی دے اتے پیپ۔ لڳ ڳئی صحیح۔ اے لڳ ڳیا پیپ۔ پیپ کوں کریسوں سدھا۔ ہݨ تساں ݙیکھ سڳدے وے کہ بھئی اے لال پمپ ٹوٹی لڳا لے سے پیپ تے سامݨے رکشہ، ایندی کریندے ہݨ سروس، ایکوں دھوندے ہیں تے وت ایکوں دھو کے، اڳلی ڳالھ میں بھل ڳیا، میں تہاکوں ݙسینا کہ اے دھو کے رکشے کوں سروس کر کے اس توں بعد میرا رکشہ کیتی کھڑوتا ہے لیکنگ موبلائل دی۔ موبلائل دا کیوں لیکنگ کیتی کھڑوتا ہے؟ اوندا مسئلہ اے ہے بھئی جیڑھی اے گیئر والا جیڑھی لیور ہے نا گیئر والی، اس دی واشر لیک ہے۔ اے واشر ہے، اس دی لیک ہے، اس دی وجہ توں سارا موبلائل ٻاہر آندا پیا۔ ہک اے واشر پواوݨی مستری کولوں، ٻیا اتھوں وی لیک ہے۔ ٹھیک ہے، اس دی وی واشر پواوݨی۔ ٹھیک ہے، اس دی میرا خیال ہے کس سݙیندن ایکوں، واشر ہوندی ہے یا پتہ نہیں کس سݙیندن ایکوں، واشر ہے میرا خیال ہے۔ تاں اس دی اے واشر، اے واشر تے ٻیا کیا کرݨا ہے، ٻیا کوں سروس کرݨا ہے۔ ٹھیک ہے، ویڈیو دے نال نال رہوݨا ہے، ویڈیو بالکل سکپ نہیں کرݨی، مکمل ویڈیو ݙیکھݨی ہے۔ اگر کوئی نیو سبسکرائبر ہے تاں میری ویڈیو ݙیہدا پئے، میرا چینل ممتاز شام کوں لازمی سبسکرائب کرے، تاں بٹن آئیکن تے لازمی دبیسی تاکہ ہر آوݨ والی ویڈیو اوندے تک پہنچے۔ تاں ویڈیو شروع کریندے ہیں۔ تاں ویڈیو شروع جیڑھا ہے، میں سب توں پہلے کیا کریساں؟ سب توں پہلے میں لال پمپ چلیساں۔ اے سارا لال پمپ، بٹن اور وال کھولیسوں، کھل ڳیا وال اور پاݨی آ ڳیا۔ تاں ہݨ کریسوں ایکوں سروس۔ سروس رکشہ میں اپݨا آپ کرینا ہونا، ٹھیک ہے، کیوں اتنی مہنگائی تھی ڳئی ہے، تاں مہنگائی دے وچ یعنی کہ رکشہ دے جیڑھے سروس دے پیسے ہن، او گھندن 150 روپیہ، ٹھیک ہے، تے لیکن اتنا میں افورڈ نہ کر سڳدا، 150 روپیہ میں نہ بھر سڳدا، او میں اپݨی محنت نال رکشہ میں گھر آپ دھونا ہونا، تے اپݨے ہتھ نال کم کرنا ہک تاں نیکی وی ہے، ٻیا پیساں دی بچت ہی ہے۔ اپݨے ہتھ نال کم کرنا، جے شے اپݨے ہتھ نال تھیا ہووے، او اچھا ہوندا ہے، او ٹھیک ہوندا ہے، ٹھیک ہے۔ تاں پیساں دی وی بچت تھی ویندی ہے، تاں اپݨے ہتھ نال کم کرنا وی ثواب ہے، ٹھیک ہے۔ نالے ورزش ہی تھی ویندی ہے بندے دی، ٹھیک ہے۔ تے بندہ یعنی کہ نا صحیح طریقے نال نظام بندہ چلا سڳدا۔ تاں ہݨ کریندے پئے ہیں رکشہ سروس، جس ٹائم مکمل سروس تھی ویسی، تاں وت ڄلسوں اݙے دے اتے، اݙے دے اتے تہاکوں میں گھن ڄلساں امتیاز کولوں۔ امتیاز جیڑھا جے شے میں تہاکوں ݙکھائی ہے، یعنی کہ نا، ایہدا جے شے لیک ہے، او واشلاں وغیرہ لیک ہن، او واشلاں وغیرہ وی اساں یعنی کہ نا، او پویسوں زیرو۔ تاں ویڈیو دے نال نال رہوݨا ہے۔ تاں اس طریقے نال جیڑھا نا میں جے رکشہ دھونا ہونا، میں مکمل طور تے دھونا ہونا، یعنی کہ اوندے وچ کا شے ایہو جہی میں مکس نہ کریندا، جیڑھی یعنی کہ دھووݨ توں میں رہا ݙیواں۔ تاں اے میرا رکشہ ہے، 20 ماڈل رکشہ ہے، یونائیٹڈ اور شافٹ والا رکشہ ہے۔ اے میں فتح پور وچوں گھن آیا ہاں میں جانی کولوں۔ ٹھیک ہے، اگر کہیں بݨواوݨا ہووے فتح پور وچوں جانی کولوں ایہو جیہا رکشہ بݨوا سڳدے ہیں، زبردست رکشہ ہے۔ ایندے تساں تیرے ذہن وچ سوال آسی بھئی ایندی قیمت کتنی ہے؟ تاں میں گھدا ہئی اے 22 ماڈل رکشہ 1,27,000 دا، 2020 دے وچ، 20 ماڈل ہے۔ تے ہݨ اے 2022۔ تاں میں ہفتہ پہلے میں جانی نال رابطہ کیتا ہئی، جانی کوں فون کیتا ہئی، تے جانی ݙسیندا پیا ہئی ہݨ ایندی قیمت ہے 1,55,000۔ ٹھیک ہو ڳیا فالوور، ویور۔ ہݨ ایندی رکشے دی قیمت ہے 1,55,000، اس دی نقد قیمت ہے، ٹھیک ہے۔ تاں اتلا خرچہ بعد ہی تھیندا، کیوں جݙݨ میں بݨوایا ہئی 2020 دے وچ، تاں اس ٹائم اس پھٹے دی قیمت، جیڑھا اے پھٹا جیندے تے پاݨی ویندا پئے، اس پھٹے دی قیمت ہاوے 5000 روپیہ۔ ہݨ اس پھٹے دا 7000 روپیہ گھندن، ٹھیک ہے۔ تاں یعنی کہ نا اتوں جیڑھا ہے نا پیسے تقریباً 10، 12,000، 15,000 تک تقریباً اتوں ٻیا خرچہ آ ویندا ہے۔ اے اینگل لواوݨے پوندن، ٹھیک ہے۔ اے اینگلاں نال لواوݨ دا اے فائدہ بھئی رکشے دی جیڑھی چھت ہوندی ہے، او ݙنگی نہیں تھیندی۔ باقی جیڑھے اے ترے کنڈے، اے وی لواوݨے پوندن، اتے چمک پٹیاں وغیرہ لواوݨے پوندن تاکہ بھئی جیڑھا رسہ شسہ بندہ مریندا ہے تاں اے اینگلاں دی مدد نال یعنی کہ جیڑھا سامان اتے لوڈ تھیا ہوندا ہے، او آسے پاسے ڈھاندا نہیں، بندہ چلاوݨ والا مطمئن ویندا ہے، ٹینشن نہیں بݨدی۔ تاں اے سارا یعنی کہ نا اے کم ہے۔ اے ہݨے میں ایندے تے میں سرف اتے مریساں، سرف والا کپڑا اتے مریساں، سرف مریساں، ٹائراں دے اتے میں برش مریساں۔ تے ویڈیو دے نال نال رہوݨا ہے۔ ویڈیو سکپ نہیں کرنا، تاں تہاکوں بڑا یعنی کہ نا مزہ آسی۔ اڄ دی جیڑھی ویڈیو ہے، اے اس توں بعد میں ایکوں نیساں اݙے تے، تہاکوں اݙے دا ماحول ݙکھیساں، ٹھیک ہے۔ تے وت اساں ویسوں امتیاز مستری کولوں، دکان تے ویسوں، اتھوں گھنسوں واشلاں، تے وت ویسوں جناب امتیاز مستری کولوں، او اے واشلاں تہاکوں پا ݙیسی۔ تاں جیویں جیویں یعنی کہ نا پوری ݙیہاڑ دے جتنے جتنے کلپ جیویں جیویں ہوسن، نال نال میں اپلوڈ کریساں آندا، تے شامی میں اپلوڈ کریساں، بݨیساں آندا تے شامی میں اپلوڈ کریساں۔ تاں اڄ دی جیڑھی ساری ݙیہاڑ دی جیڑھی ہے نا، میرا جیڑھا جیڑھا کم ہوسی، جتھے جتھے ویساں آساں، او تساں، میں تہاکوں سارا ݙکھیساں۔ اور اگر کہیں میرا گروپ ممتاز شام، میرا گروپ تساں جوائن نہیں کیتا تاں میرا تساں گروپ جوائن کر گھنو، ممتاز شام۔ اگر کہیں میرا پیج لائک نہیں کیتا رابطہ میرا پیج ممتاز شام، جیندے اتے ولاگ دیاں ویڈیو، فن دیاں ویڈیو، شادیاں دے پروگرام اور کبڈیاں دے میچ، والی بال میچ، یعنی کہ میرے اس چینل دے اتے، فیس بک دے اتے، ٻیا کس طرح گروپ وچ اور میرے پیج دے اتے اے ہر شے اپلوڈ ہے، ٹھیک ہے۔ تساں ݙیکھسو، انشاءاللہ تعالیٰ تہاکوں بہت مزہ آسی، ٹھیک ہے۔ اگر تساں میری اے ویڈیو تہاکوں پسند آون تاں میرا چینل تساں سبسکرائب کرائے چا، اگر میری ویڈیو تہاکوں پسند نہ آون تاں بے شک میرا چینل سبسکرائب نہ کرائے، ٹھیک ہے۔ تاں میں چئی آواں سٹینڈ، رکشے کوں لیندے ہیں، موبائل کوں لیندے ہیں سٹینڈ دے اتے، تے وت تہاکوں میں ݙکھیساں کہ بھئی کس طریقے نال مزید سروس جیڑھا ہے، کس طریقے نال تھیندی ہے۔ اوہو، ٹینکی بھری ڳئی ہے۔ تے ٹینکی کریندے پئے ہیں، موٹر کریندے پئے ہیں بند، ٹینکی بھریج ڳئی ہے، ٹھیک ہے۔ تاں میں چئی آواں سٹینڈ، تاں اپݨے موبائل کوں میں لیندا سٹینڈ دے اتے، تاں اے ہے میرے کول سیلفی سٹک، سیلفی سٹک نال میں ویڈیو بݨیندا پیاں۔ تے ہݨ میں چا گھناں اندروں ویندا، میں چاہندا سٹینڈ، سٹینڈ دے اتے نا موبائل کوں لا کے تاں وت میں جناب تہاکوں ݙکھیساں کہ مکمل رکشہ کس طریقے نال سروس تھیندا ہے۔ تاں میں جیویں یعنی کہ اݙے دے اتے لوگ سروس ڈیک دے اتے یعنی کہ سروس کریندن، میں اوندے کولوں بہتر سروس کر گھنداں، ٹھیک ہے، اوندے کولوں میں زیادہ یعنی کہ نا صاف کر گھنداں۔ رکشہ تھیندا پئے میرا سروس، رکشہ سروس میرا ہو ڳیا ہے۔ تاں ہݨ ایکوں لازم دھپ دے اتے سکیندے ہیں، دھپ دے اتے سکا کے تاں نکلدے ہیں اݙے دے اتے۔ رکشہ میرا مکمل طور تے سروس تھی ڳئی ہے۔ تاں نال رہوݨ دا بہت بہت شکریہ۔ فنی ویڈیو، ولاگ ویڈیو، شادیاں دا پروگرام، ہر قسم دی ویڈیو میرے یوٹیوب چینل دے اتے اپلوڈ ہن۔ تاں نیکسٹ ڄلدے ہیں اݙے دے اتے۔ فالوور، رکشہ میں دھو چھوڑا ہے، دھو کے رکشے کوں بہترین میں چمکا چھوڑا ہے۔ کنڈیشن تہاݙے سامݨے ہے، تہاکوں ایویں محسوس تھیندا ہوسی کہ بھئی اے سروس ڈیک دے توں ممتاز شام سروس کرائے، لیکن نہیں، میں اپݨے ہتھ نال دھوتا ہے، فریش کیتا ہے، سکایا ہے، اتے سکا کپڑا مارا ہے۔ اور ہݨ تساں ݙیکھ سڳدے وے میرے رکشے دی کہ کنڈیشن ہے، کہ حالت ہے۔ ݙیکھو، تہاکوں ایویں محسوس تھیسی کہ بھئی جیویں سروس ڈیک دے توں ممتاز شام سروس کرائے، لیکن نہیں، میں اپݨے ہتھ نال دھوتا ہے، ݙکھائی ہے ویڈیو تہاکوں، ٹھیک ہے۔ اور اس توں بعد ہݨ میرا جیڑھا نیکسٹ پروگرام ہے، میرا 2020 ماڈل سی ڈی موٹر سائیکل، ہݨ اس دی باری ہے۔ ہݨ میں اے دھونا تاں تہاکوں ݙکھیندے ہیں کہ بھئی میں موٹر سائیکل کیویں دھونا۔ ݙیکھو، بہت ہی زبردست دھووݨ دا طریقہ، سوکھا آسان طریقہ۔ تاں اس طریقے نال تساں موٹر دے اتے پیپ لیسو، موٹر چلیسو، تاں ٹینکی تہاݙی فل تھی ویسی، تے نال نال تساں پیپ وی چلا کھڑوسو، تاں تہاکوں ٹینشن ذرا دی نہ تھیسی۔ فضول خرچی توں پرہیز کرو۔ عمران خان بہت مہنگائی کر ݙتی ہے۔ اپݨے جیڑھا کم کرو، اپݨے ہتھ نال کرو۔ اگر کہیں دا رکشہ ہے، موٹر سائیکل ہے، ٹریکٹر ہے، کار ہے، اپݨے ہتھ نال دھووے۔ جیڑھا تساں سروس ڈیک تے 200، 250، 300 روپیہ تساں خرچ کر آندے وے، تاں او تساں بچاؤ، تاکہ تہاݙی ݙو ٹائم دی بھاڄی تھی پووے، تاکہ تہاݙا ݙو ٹائم the سالن، گھر دا چولہا انہاں پیساں نال پک ونڄے، ٹھیک ہے۔ تاں اگر میں ونڄاں ہا دکان دے اتے، سروس ڈیک دے اتے ونڄاں ہا، تاں ایہو رکشہ او سروس کرن ہا کتنا دا؟ 200 روپے دا۔ اور اے موٹر سائیکل، اے اگر میں سروس ڈیک توں سروس کرواواں ہا تاں کتنے پیسے لڳن ہا؟ ایندا گھنن ہا 100 روپیہ۔ 100 روپیہ نہ گھنن ہا تاں 80 روپیہ تاں اس دا لازمی گھنن ہا۔ تاں کل ملا کے کتنے تھیندن؟ 280 روپیہ۔ 280 روپیہ، یعنی کہ اڄ دی، یعنی کہ اتنی انسان دی بچت نہ ہووے تاں اتنا بندہ پیسے خرچ کر کھڑووے، اس دا فائدہ کونی۔ 280 روپے دا آرام نال تساں ݙو ٹائم the سالن گھن سڳدے وے۔ تاں ہݨ کریندے ہیں موٹر سائیکل شروع۔ تاں ایکوں میں کرینداں، ایندا تیل پہلے آف کریندے ہیں چا، ایندا تیل آن کھڑوتا ہئی، آف تھی ڳیا، تے چابی وچوں کڈھ گھندے ہیں اور چشمہ کھڑا رہا، ٹھیک ہے۔ تاں اس توں بعد موٹر سائیکل تہاݙے سامݨے ہے، تاں اس کوں شروع کریندے ہیں۔ پیپ میں آن کر ݙتا ہے۔ تاں اے ݙیکھو بھائی جان، اس طریقے نال تساں اپݨے ہتھ نال جیڑھا تساں دھوݨا کم کرو، اپݨے ہتھ نال کم کرݨا صحت ہے۔ تاں صحت وی ہے اور ثواب وی ہے۔ تاں اس توں بعد میں ایندے تے مریساں حکے والا سرف کپ دے وچ مکس کر کے تاں پورے موٹر سائیکل دے اتے مریسوں۔ ٹینکی فل تھی ڳئی ہے۔ تاں حکے والا جیڑھا سرف ہے، اس کوں ہک صاف کپ دے وچ پا کے صاف کپڑے نال پورے موٹر سائیکل دے اتے مرینے ہیں۔ تاں او کپڑا مرینے ہیں، او صاف کپڑا یعنی کہ سرف دے وچ پسا ہویا جیڑھا کپڑا ہوسی، او موٹر سائیکل تے مرینے ہیں تاکہ موٹر سائیکل دے پچھلا ویل تھی ڳیا، اڳوں ٹینکی تھی ڳئی، اڳلا ویل تھی ڳیا، ہینڈل تھی ڳیا، ٹاپے تھی ڳئے، ݙوجھا سیو گارڈ وغیرہ ساراں دے اتے، یعنی کہ پیدان وغیرہ ساراں دے اتے ایویں فریش مرینے ہیں۔ تاں آؤ ڄلدے تہاکوں ݙکھیندے ہیں بھئی کس طریقے نال او اساں سرف مرینے ہیں۔ تیݙے سارے وعدے بھل ویساں، ہک درد بھلا نہ سڳدا۔ تا زندگی اپݨے جگر توں کیا نقش مٹا نہ سڳدا۔ اس چیز دا میں بہت ماہر ہاں۔ موٹر سائیکل زبردست کر کے میں سروس کر چھوڑا ہے۔ تاں کیا بات ہے یار، ݙیکھو لوکیشن موٹر سائیکل۔ جیڑھے ویلے موٹر سائیکل میں سکا گھنساں، تساں وت ݙکھائے موٹر سائیکل کیویں ہے۔ تاں بند کریں ہیں ٹوٹی۔ موٹر سائیکل سروس تھی ڳئی ہے، فالوور، سبسکرائبر، فرینڈز اور رکشہ وی سروس تھی ڳئی ہے۔ ݙیکھ سڳدے وے تہاکوں موٹر سائیکل کیویں لڳے، میں اپݨے ہتھ نال سروس کیتا ہے، کمنٹس وچ لازمی ݙسیسو۔ میں اس the service کیتی ہے، تاں ہݨ تہاکوں کیویں لڳدا پئے، کمنٹس وچ لازمی ݙسیسو۔ تاں ڄلدے ہیں اݙے دے اتے، رکشہ سٹارٹ کرینداں، ڄلدے ہیں دکان دے اتے، جیڑھا بقایا کم رہندا پئے رکشے دا، اوکوں کلیئر کریندے ہیں۔ ویور، رکشہ وی سروس تھی ڳئی ہے، موٹر سائیکل وی سروس تھی ڳئی ہے۔ تاں ڄلدے ہیں ہݨ اݙے دے اتے، جیڑھا باقی کم میں رکشے دا کراوݨا ہے، واشل پواوݨی ہے یا پچھلے گیئر دے، یعنی کہ او وی واشل ہے۔ تاں ڄلدے ہیں اݙے دے اتے۔ پہنچ ڳئے ہیں جی اݙے دے اتے، رکشہ میں کھڑا ݙتا ہے۔ تاں سامݨے ہے او دکان، جتھوں ونڄ کے تے میں او گیئر والی واشل گھنساں، ڄلدے ہیں دکان دے اتے۔ ایندا کھاݨ کیسا ماحول ہے۔ السلام علیکم۔ اے فوجی صاحب دی دکان، جتھاں موٹر سائیکلاں دا سارا سامان، ٹینکیاں وغیرہ ہر شے دستیاب ہے۔ اور باہر یار گھن سڳدے وے۔ مقصد ایہو ہوندا کہ میں اپلوڈ کراں، لوگ ݙیکھسن اے کیڑھا مقصد۔ سیل چاچا اچھی والی ݙیویں۔ چیمپئن دی ݙیسی۔ کتنا دی؟ سیل مل ڳئی ہے جی۔ اس دی قیمت فوجی صاحب کہندے پئے 30 روپے جیڑھی واشل، سیل مل ڳئی۔ میں تو واشل خریدݨا، لیکن فوجی صاحب آکھے سیل ہی کوا ݙے۔ سیل مل ڳئی، قیمت 30 روپے۔ پہنچ ڳئے جی مستری امتیاز دی دکان دے اتے۔ السلام علیکم مستری صاحب، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہاں مستری صاحب، کیا حال ہے؟ کوئی اچا آواز ہی ٻولا کر۔ الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا، اور ہک منٹ۔ ہک تاں میرا جیڑھا رکشے دی نا، جیڑھی اے سیل ہے، یہ والی، ہک اے لیک ہے، تے ٻیا پتہ کیا شے لیک ہے؟ ہاں۔ ٻیا اے لیک ہے۔ تے ٻیا نا، اے جیڑھی تار نہیں، اے تار وچ نکل جاتی ہے۔ نکل جاتی ہے؟ اے۔ اچھا، ایکوں تے ایلفی لا کے وچ۔ ایلفی کیوں؟ ہاں، ہاں۔ امتیاز بھائی رکشہ دا کم شروع کر ݙتا ہے، تاں اے نکل ڳئی ہے، کیا سݙیندے ایکوں؟ سیل۔ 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 او میں سڄو سیل تک ݙتی بھی نا؟ ہاں، ٹھیک ہے۔ میں ایݙے کول آیا بیٹھ۔ ہاں، ٹھیک ہے۔ ݙیکھ، ݙیکھ، سیل ہک نمبر ہے۔ ہاں۔ میکوں فوجی آکھا تے یار سیل ٹھیک ہے۔ چل۔ پار۔ تلو یار سارا نا، ایں سیل دی وجہ گند مچا کھڑوتا ہے۔ اور امتیاز مستری سیل پیندے پئن اور نال انہاں دے شاگرد ہن جمشید عرف بستولی اور تساں؟ فیضان۔ کاشف علی۔ تساں شاگرد ہو؟ جی نہیں، ویسے آئے ٻیٹھے۔ تساں موٹر سائیکل ٹھیک کراوݨ ٻیٹھے؟ ہاں۔ ہاں، اے گاہک ہے، اے بھائی امتیاز کول ناں کاشف ہے، موٹر سائیکل دا کم کراوݨ آیا ٻیٹھے اور موٹر سائیکل اے زبردست۔ کتھاں ویندے پئے؟ کتھاں ویندے پئے وے؟ ٻیل ویندے پئے۔ کیڑھا کم کریندے وے؟ جی؟ کیڑھا کم؟ لٹݨ پٹݨ والا۔ سر، فی الحال تاں اللہ دا شکر ہے، لوکاں کوں لٹیندے ہیں۔ اچھا۔ باقی اللہ پاک برکت پاوے۔ لٹے کم وچ؟ ہاں۔ اللہ پاک دا شکر ہے، کاروبار ہے، گݙی۔ اور اے جیڑھا سامݨے ٻیٹھے کاشی، اے تھیٹر دا بہت بڑا فنکار ہے۔ اے ڈیرہ غازی خان، ضلع بھکر، شاہین سینما اور دریا خان صنوبر تھیٹر اور ٻیا کیڑھا تھیٹر؟ سر، علی پور۔ علی پور۔ ایݙے ودے رہندے جتھے جتھے راہ لڳے۔ علی پور تے نصیب دی ڳالھ ہے، ملتان۔ ملتان۔ علی پور پنج تھیٹر۔ اچھا۔ جی۔ اے سارے تھیٹراں دے اتے کم کریندا ہے۔ اے ہݨ گھر آلیاں کوں ملݨ آئے ودے، وت جو ایندی پبلسٹی تھیسی تاں واپس لڳے ویسن۔ بہت بڑے فنکار ہن۔ تاں ساݙی خوش قسمتی ہے، ملاقات تھی ڳئی ہے۔ بائی the وے، امتیاز دی دکان دے اتے موٹر سائیکل دا کم کراوݨ آئے اور میں رکشے دا کم کراوݨ آیا۔ کاشی، تہاکوں مل کے بڑی خوشی تھئی ہے۔ بڑی مہربانی۔ ٹھیک ہے جی، مہربانی۔ اچھا۔ اچھا، اس دی وی سیل لے کے ہیں۔ فالوور، میرے رکشے دا کم شروع ہے، تے میکوں لائک تے فالو کرو۔ رکشے دا کم اینڈ تھیوݨ والا ہے، جو ہی رکشے دا کم اینڈ تھیسی، تاں اساں تہاݙے کول گھنسوں اجازت۔ اے دکان ہے لاریب ہوٹل دے سامݨے، امتیاز مستری دکان ہے، اتھاں میں رکشہ بݨویندا پیاں۔ اے تیری تیاں یار، چھت تے ویندا پیاں۔ اسے دے نال ہی ممتاز شام اور مستری امتیاز کوں ݙیسو اجازت۔ نیو ویڈیو دے نال، نیو ولاگ دے نال ملسوں۔ اس وقت تک اللہ حافظ۔ اگر کہیں میرا چینل ممتاز شام سبسکرائب نہیں کیتا تاں مہربانی ہوسی، میرا چینل ممتاز شام 200 روپے دی، 200 دی، 200 روپے دی۔ لازمی سبسکرائب کریسو۔ اچھے اچھے ویڈیو، فن دی ویڈیو، ولاگ ویڈیو میرے چینل تے موجود ہن۔ ݙیسو اجازت، اللہ حافظ، گڈ بائے۔